السلام علیکم، میں محمد اختر، تساں ڈیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چیک دا۔ آغاز توں بسم اللہ، انجام خدا جانے۔ جتھے تہاڈا پیر ہووے اتھائیں توں خیر ہووے۔ وسدے رہو، ہسدے رہو۔ تہاڈا بھرا تہاڈے واسطے ٹریکٹر گھن کے آ گیا، 2007 ماڈل، 480، بہترین ٹریکٹر، ٹوٹل جینوئن، 15 نشو، 14 نے ٹریکٹر۔ جلدی جلدی چینل کوں کرو سبسکرائب، لائک، شیئر لازمی کیتا کرو۔ باقی ٹریکٹر تے اکھ مریسو تسلی نال، ڈیکھسو تسلی نال، اگے بھجن دھکن دی کوئی لوڑ نہیں۔ اے ڈیکھ چیک کرو، ٹائر تاں جینوئن گھدی کھلا ہے، تلے رنگ جینوئن گھدی کھلا ہے، شو بالکل ٹوٹل جینوئن، ٹوٹل جینوئن۔ ڈیکھ دے شو توں تلے ڈیکھ سکدے، رنگ بہترین گھدی کھلا ہے، ٹائمنگ وغیرہ ڈیکھ سکدے وے۔ اے ٹوٹل جینوئن ٹریکٹر ہے، 2007 ماڈل، نمبر پنجاب دا لگو ہے، مکینیکل چنگا ہے۔ پچھلے ٹائر 12 نے جینوئن گھدی کھلا ہے، اگلے ٹائر 12 نے جینوئن گھدی کھلا ہے۔ کتھائیں وی ٹریکٹر دے نہ تروٹے نہ بھانے، بہترین ٹریکٹر ہے، صاف تے ستھرا۔ اس ٹریکٹر دے نال ٹریکٹر کونی کھلا، کتھائیں وی کونا کھلا ہوسی۔ بہترین ٹریکٹر، ٹریکٹر دی قیمت وغیرہ تہاکوں ڈس ڈینا۔ جس بھائی نوں پاس آوے رابطہ کر کے آ سکدے وے، گھن سکدے وے۔ ٹریکٹر تساں ڈیکھو تسلی دے نال۔ ٹریکٹر بہترین ٹریکٹر تہاڈے واسطے گھن کے آ گیا، بہترین ٹریکٹر۔ ٹائر ڈیکھ سکدے وے، کنڈیشن ڈیکھ سکدے وے، لک ڈیکھ سکدے وے ٹریکٹر دی، بالکل اگے پچھے ڈیکھ سکدے وے، بیٹری ڈیکھ سکدے وے، سیلف سٹارٹ۔ ٹریکٹر وچ کل قابلہ سارا اپنا گھدی کھلا ہے، انجن بالکل ٹائٹ ہی کھڑا ہے، حصے دی بالکل کوئی آواز نہ ہوسی، انجن دا کوئی ہواڑ نہ ہوسی۔ ٹریکٹر بڑا تسلی والے، نمبر پنجاب دا ہوسی، کاپی سوہنی ہوسی۔ اے ٹریکٹر فار سیل ہے، جس بھائی نوں پاس آوے، ست بسم اللہ جی آیاں نوں۔ لوکیشن ضلع بھکر، علاقہ نواں جنڈانوالہ، علی خیل نواں جنڈانوالہ، اس ارد گرد وچ کھلا ہے 10، 8-10 کلومیٹر تے۔ ٹریکٹر تساں ڈیکھ سکدے وے، کنڈیشن ڈیکھ سکدے وے، صاف تے ستھرا ٹریکٹر۔ ٹریکٹر دی قیمت وغیرہ تہاکوں ڈس ڈینا۔ ٹریکٹر چنگا ہے، ٹوٹل جینوئن ہے۔ ٹریکٹر دی قیمت، تہانوں ہور کوئی ٹریکٹر وی چاہیدا ہووے، 240، میسی 375، روسی، جیہڑا وی چاہیدا ہووے، تہاڈا بھرا حاضر، تہانوں ٹریکٹر لے کے دیسی۔ باقی تسی ڈیکھ سکدے وے ٹریکٹر تہاڈے سامنے، کنڈیشن ڈیکھ گھدی تے قیمت وغیرہ تہاکوں ڈس ڈینا۔ ٹریکٹر ہر قسم دا فار سیل ہے۔ قیمت اس ٹریکٹر دی جیہڑی ہے نا، ٹوٹل جینوئن دی، بند بند ٹریکٹر، انجن بالکل بند وچ ودا ہے تے ٹوٹل جینوئن ہے، تلے اتے پاس کرائے 14 نے۔ تے قیمت جیہڑی ہے اس ٹریکٹر دی فائنل، مالک 15.25 منگدے نے، 15 لکھ دا ڈیسن۔ ٹریکٹر صاف تے ستھرا ٹریکٹر ہے۔ موقع تے تھوڑی بہت جیہڑی کمی ہو بئی تھی ونجے۔ باقی اے نمبر ڈیندا پئے، اس نمبر تے رابطہ کر کے آ سکدے وے۔ خوش رہو، اللہ حافظ۔